ڪونه ڇڏيندئي، مان ٿي چوان ڍڪڻي ڪونه ڇڏيندئي، نه ئي وري سڪون سان اسان کي گهر ۾ ويهڻ ڏيندئي. خيري منهنجي ڳالهه ته ٻڌ، جڏهن تو ڪٻيء کي چيو ته ڪٻ ڪڍي وڃي گهر ويهه، جان ڇٽي نه، تون ته گهٽ ۾ گهٽ هوش مان نه نڪر، ڇڏ پچر انهيء ڳالهه جي، ڇو جي خامخواه ڳالهه جو ڳٽو ورايو اٿئي. تون ڇا سمجهيو، اسان مائي ڍڪڻيء کي جواب ڏنو ته پوء هوء سڪون سان گهر ۾ ويهي رهندي؟ ٽي چڪر مجيري جي گهر ڦيرا ڏنا اٿس. اويو اچئي ٿي، اويا ٿي اچئي. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر مون واري ڀيڻ نه ڇڏي. اڄ وري الائي ڪهڙا اچي اسان جا ڍڪ ڍڪيندي ڦاسجي وياسين. ڀلي ڀلي، مايون به کوڙ ڏٺس، پر ادا جي گهر واريء جهڙي ڪا به نه ڏٺيسين. منهنجو ڀاء به ته ڏس، رڳو ڊبڪي وڄائڻ جي دير آ. ڀولي وانگر ڪيئن ٿو پيو آڱر تي نچي. ان کان وڌيڪ تنهنجي مائيء تنهنجو حشر ڪيو آ. سمجهئي نه، ڪهڙا عيب کولي ڪهڙا کوليان. رات مجيريء وڏو ميڙاڪو ڪوٺايو آ. جڏهن مالڪ عيب ڍڪيندو آ ته پوء ڍڪڻي ڀلا ڇو نه ڍڪيندي؟ مان به سڄي ويڙهي کي ٿي گڏ ڪري ۽ ٻڌايان ته هن خيري جي من ۾ ڪهڙيون پئي ٿيون ٻليون رنبوٽا پائن سي. پر ڇا ڪجي، پنهنجا ٿي پيا هو، تنهن جي ڪري چوندا آهن مٺي به ماٺ ته مٺي به ماٺ. ادا. قربان وڃي ادا. منهنجا مٺا ادا. جي منهنجي مٺڙي ڀيڻ صدقي وڃان. منهنجي ڳالهه ٻڌ. جي جي. مون کي خبر ڪانه ٿي پوي ته تنهنجي هن خيري جي دل ۾ ڇا آهي، ڪهڙو خير ويٺل اٿس. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ خيري ته خير آ پر ڍڪڻيء جو ته جهڳو ئي جهڻ آ. سوئيء کان وٺي سڳي تائين ڪا به پچر اڌ ۾ ڪونه ٿي ڇڏي ۽ پوء به چئي ٿي مالڪ عيب ڍڪيا آهن ته ڍڪڻي ڇو نه ڍڪي. ڍڪڻي توکان ته اهو ئي مالڪ ماري پڇندوئي ۽ ها ماريندوئي. خيري تون هاڻي ڇڏ انهي پٽڻ سٽڻ کي. هو سياڻن چيو آ نه ته پٽ پر کي ته لڳي گهر کي. اديء جو گهر به اسان جو پنهنجو گهر آ. دل کي سور وري به اسان کي ٿيندو نه. هروڀرو نازان ويچاري سورن ۾ اچي ويندي. ها ڏک ته اسان کي ئي ٿيندو. صحيح ٿو چئين. پر جيڪڏهن ان اسان کي ڪنهن وڇونء ڏنگيو ته ڍڪڻي چوندي ته الله ڪيو اهو ڪاريهر تي پير پيو اٿن. چئون ته ڇا چئون. منهنجي ته توبهه آ، توبهه آ، هو تون منهنجي توبهه. ادي، انهيء ميڙاڪي کي به مان پاڻهي منهن ڏئي وٺندس. پر منهنجي ڳالهه ٻڌ، اهو مجيري منهنجي ڇوڪريء کي ونواهه ۾ زوريء ته اچي ڪونه ويهاريندو نه. منٿون ڪندوسانس، آزيون ڪندوسانس، ٻانهون ٻڌندوسانس، بابا مهلت ڏي ۽ الله ڪندو ته مون کي مهلت ملندي. گهڻي مهل تون ته هوش مان نه نڪر نه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.